برات ءِ جو است فضیلت چے، ماہ رمضان ءِ کہ 15 تاریخ ءَ شب برات، تو اے حدیثاں چہ ثابت ہے۔ نماز وانی، روچا روچگ داری، چیز و خیرات کن، آیا ایشی ءَ یک فضیلتے ہے؟ ہر کسے یک ہنچیں عملے بکن، آ عمل ءِ حکم اللہ و اللہ ءِ رسول ءَ نداتا، آ عمل آئی دیما جنگ بی۔ 15 آ روچگ بی پرواہ نے، پرچا کہ آ پبوں 15 تاریخ ءَ مسلمانی روچگ۔ واجہ دگہ سوال اش انت کہ شپ برات ءِ جو است فضیلت چے، ماہ رمضان ءِ کہ 15 تاریخ ءَ شپ برات، تو اے حدیثاں چہ ثابت ہے یا کہ نہ؟ جی، شپ برات کہ مئے کرا مشہور ہیں، جی۔ 15 شعبان ءَ گوشاں، جی۔ کہ مہلوک روچگ داریت، عبادت کن۔ جی۔ چہ درستاں چہ پیسر ما یک چیزے بزانیں کہ مسلمان ءِ واسطہ ضروری و المی ہیں مسلمان اے چیزا بزان، جی۔ کہ مسلمان ہر کارے کن، آیا آ کار چہ اللہ و اللہ ءِ رسول ءَ ثابت ہیں یا نہ؟ جی۔ مسلمان ءَ اے چیز زیب نہ دا، مسلمان ہرچی کہ اشکن بکن۔ ما، جی۔ گوشیں تو چیا کنگا؟ گوشی مہلوک کنگا ہیں۔ تو مہلوک کا مچا۔ جی۔ تو برو یک ہنچیں عالمیا یا ہنچیں شخصیا کہ آئی دین وانتا، تو آئی کرا مطمئن ہے، آئی جست بکن کہ آیا اے شپا مہلوک مثال کے طور پر 15 شعبان ءِ شپا قیام اللیل کا، نماز وانی، روچا روچگ داری، چیز و خیرات کن، آیا ایشی ءَ یک فضیلتے ہے یا مہلوک وسرا کنگا ہیں؟ جی۔ اگاں فضیلتے مبیت تو مہلوک بکن بغیر ثواب آئی ءَ گناہ رسی۔ پرچہ دین عبادت یک ہنچیں چیزے آئی ءَ انسان چہ وتا کت نہ کن۔ جی۔ بار بار اے چیز بیان بوتا کہ عبادت ءِ واسطہ دو چیز ضروری ہیں۔ اول اخلاص، دومی ہما راہ و رہبندا کہ تو زورے اللہ و اللہ ءِ رسول ءِ حکم ءِ مطابق ءَ بہ بی۔ جی۔ اگاں نبو تو چہ وتا چیزے تخصیص بکنے، بجائے ثوابا ترا گناہ رسی۔ جی۔ یعنی صحیح ہمشیں کہ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ نہ چہ صحابہ یاں ہچ چوشیں چیزے ثابت نے کہ شعبان ءِ 15 تاریخ ءِ فضیلتے ہا۔ جی۔ کہ اے شپ ءِ 15 ءَ مردم قیام بکن، نماز بکن، روچا روچگ بداری یا ورگ بہر بکن۔ اگاں مردم بکن، بلکیں اے گناہ ءِ مردم مجرم ہیں۔ پرچا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من احدث فی امرنا هذا ما لیس منه فهو رد۔ ہر کسے یک ہنچیں عملے بکن، آ عمل ءِ حکم اللہ و اللہ ءِ رسول ءَ نداتا، آ عمل آئی دیما جنگ بی۔ جی۔ یعنی مسلمان ءِ واسطہ ضروری ہیں ہر کارے کن، آ بچاری اے کارا من کنگا، آ اللہ ءِ حکم ہا، اللہ ءِ رسول ءِ حکم ہا، اگاں نی آ عمل اللہ ءِ کرا قبول نہ ہیں۔ انچو اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من عمل عملا لیس علیہ امرنا فهو رد۔ ہر کس یک ہنچیں عملے بکن، آ عمل ءِ سوج من نداتا، اللہ ءِ حکم نداتا، آ عمل آئی دیما جنگ بی۔ جی۔ یعنی مسلمان ءِ واسطہ ضروری و المی مسلمان ہر کارے کن پیسرا بزان کہ من کارا پرچہ کنگا آں۔ آیا مہلوک کنگا ایں، رسم و رواج ایں، مئے سوسائٹی یا منی دین ایں، دین معاملہ ءَ مردم جست بکن۔ خلاصہ ہمشیں گپے کہ 15 شعبان ءِ شپا نماز وانگ یا روچا روچگ دارگ خاص کنگ جائز نہ ایں۔ شعبان ءِ شپ 15 چو عام رجب ءِ، صفر ءِ، ذوالقعدہ ءِ، عام شپانی وڑا شپے، عام، جی۔ روچے وڑا یک روچے۔ ہاں، ہنچیں مردمے کہ مثال کے طور پر آ پبوں مثلا ایام بیض ءَ روچگ بوتا، جی۔ 13، 14، 15 آ روچگ بی پرواہ نے، پرچہ کہ آ پبوں 15 تاریخ ءَ مسلمانی روچگ بوتا۔ جی۔ یا ہنچیں مردمے ہمک دوشنبے آ روچگ بی، 15 تاریخ دوشنبے روچا کپ، اے روچگ بی پرواہ نے۔ یک ہنچیں مردمے ہمک شپ قیام اللیل کن، تہجد وانی، اے تہجد بوانی پرواہ نے۔ بلے یک مردمے گوشی من اے شپا خاص کناں پہ عبادت واسطہ، اے روچا خاص کناں پہ روچگ واسطہ، اے روچا صدقہ و خیرات کناں، چیز بہر کناں، اے گناہگاریں، بجائے ثوابا آئی ءَ گناہ رسی۔